أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 3 سورۃ البقرہ آیت نمبر 282 کے حصے سوم کی مشق کرتے ہیں۔ وَلَا يَأْبَ الشُّهَدَاءُ إِذَا مَا دُعُوا وَلَا تَسْأَمُوا أَن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها. واو زبر وا لام زبر الف لا ولا یا زبر الف یا ابا زبر شیم بش ولا یأبى شین پیش شوہا زبر ہا شوہا دال زبر الف دا شہدا حمزہ پیش او شہداء الف زری دال زبر الف دا اذا میم زبر الف ما دال پیش دو ما دو عین پیش وا او ما دو واو زبر وا لام زبر الف لا ولا تا زبر سین تس حمزہ زبر آ تس میم پیش وا مو تس امو الف زبر نون ان تا زبر کاف تک ان تک با پیش بو انت الف زبر نون ان تا زبر کاف تک ان تک تا پیش تو ان تک تو با پیش وا بو ان تک تو بو ہا پیش ہو ان تک تو بو صاد زبر صا غین زیر یاغی صغیرہ دو زبر رن صغیرن الف زبر وا او کاف زبر کا او کا با زیر یا بی او کبیرہ دو زبر رن او کبیرن الف زری لام کھڑی زبر لا علا الف زبر جیم زبر جا اجل لام زیلی اجلی ہا کھڑی زری ہی اجلی ہی ذال کھڑی زبر زا لام زیلی ذالکا پیش منکم ذالکم الف زبر قاف اقسیم زبر سا اقسا طا پیش تو اقسطو عین زیر نون عند دال زبر لام دل عند اللام کھڑی زبر لا عند اللہ حاضر ہی عند اللہ واو زبر والف زبر قاف اقوا اقوام زبر وا و اقوا میم پیش مو و لام زیر شین لش شین زبر شا لش شا ہا زبر الف ہا لش شہا دال زبر دال لش شہادہ تا زیر تی لش شہادتی
واو زبر والف زبر دال اد وعد نون کر زبرنا وعدنا الف زبر لام اللام زبر الف لا اللہ تا زبر را تر تا زبر الف تا تر تا با پیشوا بو اللہ ترتابو الف زی لام ان لام زبر الف لا الا الف زبر نون انتا زبر تا انتا کا پیشوا کو انت کو نون زبرنا انت کون تا زر تی جیم زبر الف جا تجارا زبر را تجارا تا دو زبر تن تجارتن ہا زبر الف ہا ضاد در دی حاضرا زبر را حاضرا تا دو زبر تن حاضرتن تا پیش تو دال زر یادی تو دی را پیش وارو تو دی رون نون زبرنا تو دی رون ہا زبر الف ہا تو دی رون ہا با زبر یا بین نون زبرنا بینا کا پیش میم کم بینکم فا زبر فا لام زبر یا لے فلے سین زبر سا فلے سا عین زبر لام زبر یا لے علی کا پیش منکم علیکم جیم پیش جون نون زبر الف نا جناح دو پیشون جناحون الف زبر لام اللام زبر الف لا اللہ تا زبر کاف تک تا پیش تو تک تو با پیش وابو تک تو بو ہا زبر الف ہا تک تو بو ہا ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حازرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حازرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها آئے ہم آیت نمبر 282 کے حصے سوم کی تلاوت کرتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حازرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها
ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।